ها منهنجي مٺڙي، ڪهڙا حال نه؟ اري ها، تو انگريزي جي نالي تو چيو هو. اي انگريزي سکي لائينداسين چري. اڇا انگريزي سکي لايان پوء شادي ڪندي؟ ها، ڪو مسئلو ڪونهي، انگريزي اڄ ئي وڃان ٿو ڪنهن نه ڪنهن کي چوان ٿو بابا مون کي انگريزي سکايو، انگريزي آهي ٻه ٽي لفظ سکي ٿو لايان، پوء ته شادي ڪندي نه؟ پڪي؟ پڪو؟ چلو ٺيڪ آ، بس آئون بس توکي معنيٰ ائين سمجهه ته بس ائين ٻن ٽن ڏينهن ۾ انگريزي سکي وري توکي فون تي ڏس انگريزي ۾ ڳالهائيندس. ٺيڪ آ، ٺيڪ آ، ٺيڪ آ، پوء ڏس شادي ڪج پڪي پڪي. ها چلو ٺيڪ آ، ٺيڪ آ، ٺيڪ آ. انگريزي چئي ٿي سکي اچ ته پوء توسان شادي ڪريان. وڃان ٿو ڪنهن نه ڪنهن کي چوان ٿو مون کي انگريزي سکايو، وڃان ٿو. Oh no! What is the matter with you? توکي ڇا ٿو ٿئي؟ مني ارنس مني، رپئي کي رپيو ڪمائي ٿو. هيلٿ از ويلٿ، جهان آهي ته جهان آهي، جي نه ته انسان قبر جي مثال آهي. السلام عليڪم. وعليڪم سلام، وعليڪم سلام. خوش جوڙ متارو. الله پاڪ جا ڪرم لڳا پيا آهن، توهان ته خوش آهيو نه؟ الله جو شڪر آهي. يار منهنجو هڪڙو عرض آهي. ها ٻڌاء. يار هڪڙي ڇوڪري جي محبت ۾ معنيٰ آئون سڀ پاڳل ٿي ويو آهيان. ها ۽ ان سان مون کي شادي ڪرڻي آهي، پر ان جو هڪڙو شرط آهي. ڪهڙو شرط آهي ان جو؟ يار اهو چئي ٿي ته انگريزي سکي اچ. هاڻ انگريزي جا ڪي يار. ٻڌو معنيٰ اتان ڪٿان ڪئي آهي شادي؟ ڀئي شادي ڪي تون ڇڏ، مون کي يار مهرباني ڪر مون کي انگريزي يا انگريزن مان شادي ڪرين ٿو ڇا؟ انگريزن مان ڪونهي، توکي خبر آهي شهر جون ڇوڪريون آهن. ها. ٻڌين نه، اهي لکل پڙهيل ماڻهن سان شادي ڪنديون آهن. ها. ها ته اهي چوي ٿي ٻه ٽي لفظ انگريزي سکي اچ. ها. ها هاڻ تون مون کي ڏس انگريزي اتان آئون آيس پئي تون انگريزي ۾ ڳالهايو پئي. مون ڳالهايو پئي what is the matter with you, توکي ڇا ٿو ٿئي؟ ها نه. هيلٿ از ويلٿ، جان آهي ته جان آهي، نه ته انسان قبر جي مثال آهي. مون کي ٻه ٽي لفظ انگريزي جا سکاء. ها. ها. تون ڇا ڀلا چوندين، رڳو ڇو ته وڏي انگريزي ته پاڻ کان ڪونه پئي چندي. في الحال توکي رڳو يس يس ڪرڻو. اڇا يس. يس يس يس. يس. ها يس يس. يس. اڇا هي ڇا هوندو آهي؟ هي معنيٰ گڊ. اڇا اڇا يس سکان. ها. اڇا پوء معنيٰ اهو مون کي آئون انگريزي جو اکر ٿورو ڏکيو آهي، آئون جا ٻه ڏينهن ٽي ڏينهن هن کي پيو پڙهان ياد ڪريان. بس ان يس کي تون ساهه ۾ جهليو ويٺو هج، پوء تون ڏس ڪامياب ٿيندو ڪه ڪونه ٿو ٿئي. پر جيڪو ماڻهو مٽي نه گهٽي ائين وڃي. ڪونه، مون کي روز سکائڻي پوندي نه. ها روزاني توکي سکائڻي. پوء اهو لفظ آئون سکي پڪو ڪري ياد ڪري صبح جو اچان وري مون کي ٻيو سکاء. وري ٻيو سکاء. اڄوڪو ڏينهن ياد ٿي ويو سبق ته سڀاڻي وري توهان کي ٻيو ملندو سبق. ڪهڙو لفظ چيو؟ يس. او يس. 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 ها متان نو ڪري ويهي رهين ته معنيٰ ڪم سڄو ختم ٿي ويندو ني. يس. نو ها يس. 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 الائي ڪهڙو لفظ چيو؟ يس. او يس. ها يس. ها يس. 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 ها اهو صحيح آهي، صحيح آهي. يس. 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 Oh no! اي انڌو ئي آهي. انڌو ئي. واه يس يس يس. انڌو ئي. يس. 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 انڌو ئي يس. يس ها. يار هڻندي ماڻهن کي ها. ابا ڪو به هڻندي ماڻهن. اي انگريزي وسري ويندي ڪو به. نه نه ائين نه مان انڌو ئي. ڪونه ٿو پئي. انڌو آيو. Oh no! يس. ها اچي ويو، اچي ويو. يس. يس. خير آ پادر بادر کينداسين انگريزي سکي وينداسين. سائين السلام عليڪم. سر وعليڪم السلام ڪهڙا حال آهن خوش آهيو سر؟ سائين خير الله جا ڪرم فرسٽ ڪلاس توهان ٻڌايو خوش الله آهيو؟ پاڪ جا ڪرم آهن توهان ته خوش ويٺا آهيو نه؟ الله جا ڪرم فرسٽ ڪلاس ڪيئن پئي زندگي گذري سائين؟ زندگي الله جي مهرباني سان صحيح پئي گذري ني پارڪن ۾ ويٺا آهيون ڇا ڪريون سائين بس زندگي جا ڏينهن ڪڍڻا آهن بس ٻيو ته خير لڳو پيو خير لڳو پيو آهي. ها. سلام عليڪم. وعليڪم سلام، وعليڪم سلام. ويهي سگهان ٿو؟ ها. ابا ويهي ٿو سگهين. ابا هن کي انگريزي. ابا ماستر ڳالهه ٻڌ، ڪلهه الائي ڪهڙو تو مون کي انگريزي جو لفظ سکايو، مون ته پاتر کاڌا. هن کي انگريزي سکڻ جو ڏاڍو شوق آهي. ها، هن جو ڪي لو ميريج ٿي ويو آهي، انگريز شادي ڪرڻ جو ڪو ارادو آهي هن جو پڪو. اي ته پوء انگريزي ڪهڙي وڏي ڳالهه آهي؟ آمريڪا جا ڀنگي به انگريزي ڳالهائين. مون ته خالي يس يس. هن لاء ڳالهائي ته ڳالهه ساڳي ٿي ويندي. مون کي ڪلهه يس سکائي، هن ۾ مون پاتر کاڌا. ابا ڳالهه ٻڌ، پاتر ته کائيندين نه، ڪجهه حاصل ڪرڻ جي لاء ڪجهه وڃائڻو پوندو. ڪجهه وڃائڻو پوندو. عزت ته وڃي وڃڻ ڏيس، ڪتا لڳڻ ڏيس. عشق ۾ ٿيندو آهي. انگريزي سکي ويندين تون انگريزي. عشق ۾ پٿر به لڳندا، کڙا به لڳندا، چورا به ملندا، عشق ۾ پان به ملندا، پر ضرور ڪجهه معنيٰ حاصل ڪرڻو پوندو نه هن شيء کي. ها، مون کي ٻيو لفظ سکائي ٻيو. ٻيو ته هاڻي معنيٰ ادا انگريزيء مان ڪي ماهر آيو آهي. ٻيو لفظ مون کي سکايو نه، خوب انگريزي آهي. بس مڙئي ٿوري گهڻي. ڪڙيل آهن، نوجوان ماڻهو آهن. يس مون کي سکايو، پاتر کاڌو پر يس ياد ٿي ويو. ها، مون کي ٻيو ڪو لفظ سکايو. ابا انگريزي توکي آئون اهڙي سکائيندس، اهڙي انگريزي ڳالهائيندين جو انگريز به آڱوٺو سمجهندا رهي. ها ها، تون دعا کپي تنهنجي دعا. ماڻهو ڀلي مون کي سکاء. سائين پهرين توکي ڪهڙو لفظ سکايو؟ يس. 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 هو مون کي ياد ٿي ويو. هو ياد ٿي ويو. هن تي جوتا کاڌي. جوتا کاڌاسين. بس ڇٽو ئي. هاڻي آئون توکي سيکاريان ٿو نو. اٺ يا نو يا پهرين يا نو؟ نو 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 نو. پهرين ته ها نو نو ڪندو پاڻ. نه پر هي نو، نه پر هي اٺ يا نو يا هي پير؟ نه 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 نه، هٿ جا نه پير جا. نو معنی نه. ها نه. اڇا، ها پهرين يس. اهو ياد ڪري ها نه سائين، اهو ياد ڪري ايندس نه، پر اهو لفظ ٿورو ڏکيو آهي. بابا توکان مائٽ پڇن ته اسين تنهنجي ٻي ڇوڪري سان ٿا شادي ڪرائين، سوچو نو. ها نو معنی هر ڳالهه تي نو. هر ڳالهه نو. ٺيڪ آهي. نو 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 نو. سڀاڻي ياد ڪري ايندس، وري مون کي ٻيو لفظ سکايو. ٺيڪ آهي. نو. اي پاڻ پڙهيل ڳڙهيل ماڻهو هاڻ چريا ٿي ويا. چريا ٿي ويا. چريا. پهرين ته جوتا کاڌئي. پهرين جوتا. هاڻي ته ڏس ٽنگا ٽولي ڪري کڻنداس. هاڻي ته اهڙا پادر ڪڍنداس، خميزون لاهي ڪٽينداس. سائين ڊالڊائي دور ۾ وري محبت ڪرڻ آيو. محبت 5 رپيا ڪونه ٿا ملن، هن ۾ محبت لڳي آهي. ماڻهو ويچارا هٿن ۾ جهليا پيا آهن، هن کي هينئر عشق جي اچي لڳي آهي. ماڻهن کي ٻچا وات ۾ ٻچا وات ۾. نو يس سکندا. نو يس سکندا آيا. نو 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 نو. هل اٺ يا نو، هل پهرين يا نو، پر هل نو او نو. هي وري ساڳي ئي پيو اچي. وڃ ڪالهه به ڪي پادر کاڌئين، اڄ به پادر کائيندو، ساڳي مستين ۾ پيو اچي. آئون وري ٿورو پاسو ڪريان ته ڳچي ۾ پوندم. او نو او نو او نو. او نو. ڳالهه ٻڌ، ڪالهوڪا پادر توکي وسري ويا ماريا. الائي ڪهڙو لفظ هو يار، تو ڀيرا شام تي اچو مون کي مٿي ۾ لڳي. ها ڪالهوڪا پادر ياد ڪونهن؟ نو نو، تڏهن به ياد ڪونهن؟ نو نو نو. پادرن ۾ پادر، پادرن ۾ پادر، ڳچي ۾ پئجو وڃي ڳچي ۾. تنهنجو مسئلو ڇا آهي آخر؟ نه مسئلو تنهنجو ڇا آهي؟ ڳچيء ۾ پئجو وڃي، نه ڪو ماڻهو هجي نه شير هجي، ٺڪر جهڙو قرض مون تي گهري، ڳچيء ۾ پئجو وڃي شام جو. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن؟ خوش آهين؟ ڪيئن ڦٻين ڪه نه؟ بابا تو مون کي جيئن انگريزي سکائي آهي يس نو، هن ٻنهي ۾ مون پاتر کاڌا، آئون ڪونه ٿو يار انگريزي سکان. توکي شادي ڪرڻي ڪونهي. شادي ڪرڻي آهي؟ نه نه، توکي شادي ڪرڻي ڪونهي. شادي ڪرڻي آهي بابا ڇوڪري سان. بس هاڻي آهي ٽيون نمبر توکي. ٽيون نمبر؟ ها ٽيون نمبر اکر آهي تنهنجو ويري گڊ ويري گڊ ويري گڊ. هي ڇا هوندو آهي؟ پوء تون وري ويٺو گڊ معنيٰ ويري گڊ معنيٰ واهه واهه، معنيٰ تون معنيٰ هاڻي ڪامياب ٿي وريو آهين. اڇا معنيٰ ويري معنيٰ هاڻي تون ڪامياب آهين، مڪمل ڪامياب آهين. ڀئي ڇا تون جيڪو ماڻهو وٺي ان کي تون چئو ويري گڊ ويري گڊ. اڇا ها بس ڇا پوء تون ڏس آخري معنيٰ اهو فيصلو ڪري اچي، پوء تون مڃجي ته يار معنيٰ واقعي معنيٰ جيڪو مٿي پيو ٻچو ٻار مٿي ان کي چئو ويري گڊ ويري گڊ، ته پوء معنيٰ پڪ سمجهان ته هي انگريز آهي، پوء هي توکي شادي به ٿي ويندي. توکي ته آهي انگريز ۾ شادي ڪرڻي. ويري گڊ ويري گڊ ها ويري گڊ ها. ويري گڊ معنيٰ اهو سکا. ها اهو ڪري پوء جيڪو نه کاڌا نه پوء. بس پاڻ کي ڇوڪري سان شادي ڪرائڻي آهي پاڻ رپيا کيون پيا کيون. بلڪل کي پوء ويري گڊ معنيٰ جي نه تو کاڌا نه ته تون مونکي مڙس نه ڪري مڃي ٺيڪ آهي نه. چلو ويري گڊ چئو. ويري گڊ ها ويري گڊ اهو ها ڇا ويري گڊ ويري گڊ ٺيڪ آهي وڃان ٿو. Very good very good very good very good good. Oh no! اصل ۾ ڳالهه آهي اها رات وئي ناني منهنجي گذاري ان جي ڪري پيو وڃان. Very good very good very good very good. ناني منهنجي مري وئي ويري گڊ سٺو ٿيو. ويري گڊ. تون ائين ڪير سڄو ڏينهن پٿرن ۾. Very good very good very good very good very good. ناني منهنجي مري آهي تنهنجي لاء ويري گڊ آهي. چوندي يار آئون تڪڙ ۾ تڏهن ٿو وڃان. اهڙي حالت ڪريان ني. ويري گڊ ناني منهنجي مري آهي ويري گڊ. Very good very good. اڄ نه سائين کي آئون ڪونه ڇڏيندس. اڄ نه ماستر کي آئون ماريندس. اڄ ڪونه ڇڏيندس. اهڙي مون کي انگريزي سکائي مون رڳو پادر کاڌا. اڄ ڪونه ڇڏيندس. اري هيء شام ته اچي پئي. واهه اڄ آئون پادر کائيندس. ٻلي آئون وڃان ٿو هاڻي خدا خير ڪري. باقي مون کي نه پادر هاڻي. ٻيو جو ڀڄي اڄ بيهه خبر پئي. اهڙا پادر ٿو ڪيان روز مون کي پادر کارائيندا. ري ابا ڳالهه ٻڌو. اي نه انگريزي جي چڪر کان بچو. اي اها ئي پنهنجي سنڌي ٻولي اباڻي ٻولي اها لکو اها پڙهو. انگريزي جي چڪر کان بچو. انگريزي ۾ ائين پادر کيندا جيئن مون کاڌا پادر.